راولپنڈی پاک فوجی شعبہ تعلقات عامہ ڈائریکٹر جنرل احمد شریف چودھری گشتہ کہ بلوچ راجی مچیو این نام نہاد لیڈرشپ ناشرکار و جرائم پیشہ مافیا پروکسیاں ایشانی کار قانون نافذ کنو کے ادارہ بدنام کنک و صوبہ دیمروی منصوبہ بے سوب جوڑ کنگی ایشانی ویلے طریقہ کار ایشی کہ دری مالی کمکانی سرا و دری بیانانی سرا ریلی بندوبست کنا و بے سببی لوٹ کنانا ریاستہ چیلنج کنا ڈی جی آئی ایس پی آر گشتہ کے ناشرکاری خلاف میں جنگ واحد کے ناشرکاری ہلاس نبی ماں برجا داری افواج پاکستان ہاسی وڑا پاکستان آرمی محلو کے واسطہ سماجی اکنامک پروجیکٹس جوش و جذبہ گو باہر زوری آہاں چے بازی فلاحی کارا انچو کے وانگو زانگ جان سلامتی فلاح و بہبود و دیگا پروجیکٹس ہما کے فوج بنجائی و صوبائی حکومت کمکا چیکاں پاک فوج وانگو زانک جان سلامتی و دیگا پیڑا کار کنگے تفصیلات چے سرپدی دیانا ڈی جی آئی ایس پی آر گشتہ کاؤنٹر ٹیررزم و فوجی آپریشن عبید افواج پاکستان ہاں وڑا پاکستان آرمی عوام واسطہ فلاحی کارا ہم جوش و جذبہ گنگو باہر زوری بلوچستان درگتہ گپ کنانا لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری گشتہ کہ 60,000 نودر برا 160 اسکول و کالجز 12 کیڈٹ کالجز یونیورسٹیز و 6 ٹیکنیکل انسٹیٹیوشن قیام بنجائی و صوبائی حکومت کمکا چے عملہ آرگ بتا بلوچستان نودر برانی واسطہ ہم گرنچے اسکالرشپ بنداد کنک بتا پاکستان آرمی نیمگا چے وانگو زانگا ہوار درست آسراتی و ہر چدرج ہم فراہم کنک بتا ڈی جی آئی ایس پی آر گشتہ کہ اے پروگرام تہا آجت ازارہ چی گیش بلوچستان نودر بر مستفید بتگاں جان سلامتی پیڑے درگتہ گپ کنانا ڈی جی آئی ایس پی آر گشتہ کہ پاک فوج جان سلامتی آسراتی دے گے واسطہ بازی گام کتگاں بازی ضلع ہاں فوج نیمگا چی میڈیکل کیمپ سے 1,15,000 نادراہانی مفت علاج کنک بتا ہمیں وڑا بلوچستان 2020 چارہ اشتاد ابت میڈیکل کیمپس جنک بتا ویش نیوز راولپنڈی